فلفل تي في سلام أبكلو كرنعات عالم كوينكم مدبات فلفل تي في تكاتاتلو كبرانن نلومي زبلنايو زتفلالي مدبات حزنا متينا لنا كنتلو مورسناي مكتتال كمون دكريمي اتوم كساب حجي سابسكرايب بزي مهرام ابالات بيتسب فلفل تي في زي كونكم زلخن سابسكرايب بمهرام ابالات بيتسب فلفل تي في تكونوا بتحتنا نعدم مبارنا بتنلومي ادالينا يزلنا زعباتات انتاي يمثل حبيرنا نكتاتل كبرانن قدمنا مبقر بزلو حصرتي مدبات كنجمر بروفيشنال تقدامايناتنا البرهانه وعلو اناوحو نغلط عمتات شامبيون بشكلتا افريقان مخان زبقعه ابال تركاويت كلب بيكوز قديم تقدامايناتنا البرهانه مسكلوبو زنبرو وعل بحد عمت اناوحو ولو سلازي اب 2025 ناتو اب كل وددراتو صبق عدلن من يلو كابز قتيلو ندقريمي بمسرت صبصاب لمعات حبرات هاغرات UNDP ኤርትራ منسر حرشا ابرستي ببعلتو كتو زصنحه تخلي تمري مقصلتا نايزي غزيف لمعاتاوي مدبات هاغر ኤርትራ بعلت 15 حدار 2024 ون 15 فلسي كم استقبل افليط الله كابزي قتيله زقربلكمون كبرانن تقاتلتي فلفل تي في حبريتا سنه مدرنيا دكتور سيفه برهه كيلا سنه مريت جولوليست بروجكت عدنان اكبابن فصامي دايركتور انديامو اب ኤርትራ مس نبرتي امارات عرب سفيح زتكلو سلازغونه قدسات ኤርትራውያን نبرتي دبيان كبابيان عدوماتيكم دكتور سيفه برهه كاب عباي بريطانيا كوفوت يونيفرسيتي بريموت سينسينج ناي PhD ديغري زلو كبرون عبي صلوا زلوون ኤርትራوي جيولوجيستي بزعبا سنه مدراوي ኤርትራን عقر معدناتن سفيح حفلط زلو تمراماري سنه مدر خوينو بزعبا مدراوي كستاتات ኤርትራ حيال قوم ነገር زلو مو كسيتات زصحفن زدالون يو سيفه نقطباوي معدناوي متأسسار كإلا خوينو مسمرات أكايدتن نايتي أب إرترا زركب ناي أكبابي أما خاري تكال جلوبال ريسورسيو بتوسخي أب كوربوس إرترا إثيوبيا كينيا سودان تنزانيا عباي بريطانيان أب بروجكتات داساس معدنات ريموت سينسين انفايرومنتال أغلغلوت مرمرن مخرن أكايديو زتكال زي أب إرترا سفيح تمكرو عبوت هاغراو أغدستي بروجكتات فتسيموني سرحلون كابزي قتيلن بارد قريمي ابز علم كل فطرنا يزعلم بمننتو بهاغرو بهزبو وترو حبون حقسونيو مغنياتو اكل نايت حزبي ويكا ولاد نايت حزبي كساب زخونه كابزي وصاي انت خوينو جن ويكا زوم لعليلنا بهزبون بهاغرون بمننتون زي حقوس انت خوينو جن اتوم باتاتات سلازغدلو وترو قلبع يزبل كم سراقي فتوتو صفات وكيل حقب عيني زبككي ما أسكالو كوينو تاي مسيلوكي ناتي بمخانكي ناتي عزيز حرفكي هاجري فتوتو زفات وكي حقب عيني زبككي ما أسكالو كوينو تاي مسيلوكي ناتي بمخانكي ناتي عزيز حرفكي هاجري سلازغون مبقر نتيناتكا مننتكا بهالخا كبرتاتكا عقبكا ابز تفلالي مدرخاتنا يزعلم انا نزي يمثل انا ازي بهالي انا ابزي هاجري انا ازي مننتي بمبال نعلم كتلاليان كلها زلكا فلينت زلكا صبقي او وجهات قصكا زلله مغنياتو بزلكا تعقبن بزلكا تمسجنن انت خوينكا نزلكا اب عالم وطيخا ختلالن كلها اسخا نتيناتكا تلال حساب زهلخا قلبعبع تبلولي يله قليح مليح تبلولي يله اتمنتاي ناتكا انديو بناتكا را تحبن تخرع كبرات تقاتلتي انتاين مبالي كملو معنتي تحقيسا يفلطن مبزحتيو ابزي ابرابعي جنبار زنبر ኤርትራው زيغاون كم ناتي ازيو ابلعو الحقوس كم زوعله ابستفلالي محبراوي ميدياتات كعزبو يللخو انتاين مباليو ኤርትራዊት ወይዘሪት ሞዴል ስኒት ሀብት አብ መድረክ ዓለም ንኤርትራውያን ጓጉር ጸባተ ስቲ በባህላዊ አልባሳት ኤርትራ ዝማዕረገት ንኤርትራ ወኪላ አውድድር ቁንጅና ተሳተፍ ዘላ ሞዴል ስኒት ምህርቲ አውደ ኒውሮሳይንስ ኮይና ሙጭ ዕድል ማህደረ ትምርትን ጉቦ አርያን ዘይረኸቡ ፍሉይ አቃልቦን ዝደልዩ ህፃናት ንምድጋፍ ድምጺን ምዃንን ዝተፈላልይ ዕውት ንጥፈታት ከተካይድ ዝጸንሐት ሃብሮም ሓፍትናያ በቲ በቋንቋ ትግርኛን እንግሊዘኛን በብግዚኡ ክትህቦ ዝጸንሐት ውርጡጽ መግለጺታት
ዓቢ መጎዝ ረኸበት ሞዴል ስኒት ሃብተኣብ ኪኖ ደጋዊ ጽባቐ ይበል ዘብል ቁመናን ጉልሕ ውሽጣዊ ጽባቐ ዘለዎ ወይዘሪት ኮይና ኣሰር ዝቐደመ ኣሕዋታ ብምስዓብ ኣብቲ ተወከልቲ 130 ሃገራት ዝሳተፋሉ ዘለዎ ዓቢ መድረኽ ሚስ ዩኒቨርስ ስማን ስም ሃገራን ብምጽዋዕ ሓንቲ ካብተን ተጠመቲ ወይዘራት ዝረዓለም ክትከውን ዝበቕዐት ኤርትራዊት እያ ሞዴል ስኒት ሃብተኣብ መኹርዒት ህዝቢ ኤርትራ ሓበን ሃገራ ኣብ መድረኽ ዓለም ምስ ሓበን ባንዴራ ሓብተይ ብምዃንኪ ወትሩ ሕቡንን ኩሩዕኔ በኣኺ ስኒት ሓብተይ ኤርትራዊ የበሎ ማታወዲ ደቅሪመይ ኣብዛ ሓለፈ መደባትና ክንካታተሎ ከም ዝጸናሕና ኣብቲ ናይ ድምጺ ምርጫ ወይ ከዓ ብኦንላይን ዝምረጽ ዝነበረ ኤርትራዊ ዜጋ ኣብዛ ዓለም ተኣምር ክሰርሕ እምበር ብናይ ካልኦት ሃገራት ተኣምር ዝተሰርሐ ዘይግረም ህዝቢ ብድምጺ ብልጫ ቀዳሚቲ ይሰሪዕዋ ኣብዚ ቀጺሉ ዝካየድ ዘሎ ውድድር እውን በባህላዊ ኣልባሳት ኤርትራ ዝማዕረገት ንኤርትራ ወኪላ ኣብ ውድድር ቁንጅና ኣብ ናይ ዕለት 15/2024 ዝተኻየደ ውድድር ስኒት ሃብተኣብ ዘርኣየቶ ይበል ዘብል ጽባቐ እዩ ነይሩ ስኒት ሃብተኣብ ኣብዚ ሕጂ እዋን ምስ 10 ብሉጻት ኣትያ ትርከብ ሕፅር ዝበለ ንኣፍሉጠና ሞዴል ስኒት ሃብተኣብ መን እያ ሃገር ኤርትራ ብሞዴል ስኒት ሃብተኣብ ኣብ መበል 73 ሚስ ዩኒቨርስስ ትደምቕ ኣላ ቀዲመ ግን ክቡራት ተኸታተልቲ እዛ ንሃገርና ኤርትራ ኣብ ናይ ዓለማዊ መድረኽ ብዝለዓለ ቁጽርታት ተጸውዕ ዘላ ሞዴል ስኒት ሃብተኣብ ብገለ ጋዜጠኛታት ኢትዮጵያ እውን ነቲ ተበርክቶ ዘላ ኣበርክቶ ልዑል ምስጋናን ክብርን ክህብዋ ተዓዚብና ኣለና እሞ ናብዛ ቪድዮ ክብለኩም ደጊመ ሰናይ ምክትታል የዓለማችን ቆንጆ የሞዴሊንግ ኢንዱስትሪውን ገመና አጋለጠችው ከዚህች ትንሽ ምድር ትልልቆች መውጣታቸውን ቀጥለዋል ቢኒያም ግርማይ በሳይክሉ የዓለም ሕዝብ አይኑ ሁሉ ወደ ፒኮሎ ሮማ እንዲያማትር አስገደደ አሁን ደግሞ ተረኛዋ ስኒት ሃብተኣብ ነች የዓለማችን ቆንጆ ወይም ሚስ ዩኒቨርስ ተብላ አክሊል ሊደፋላት ቀናት ብቻ ቀርተውታል ውበት ቢሞላ ታጥቦ አይጠጣ እንዳትሉኝ በርግጥ ወገብ ቢቀጥን ዳሌ እንጂ ሕይወት አይሸከምም ጸጉር ቢዘናፈል መልክ እንጂ ልብ አያሳምርም አይን ቢድበለበል ለጠቀሳ እንጂ አርቆ ለማየት አይሆንም አፍንጫ ቢወደር ለዘፈን ግጥም እንጂ የተለየ ወጥ አያሸትም ታዲያ ልጅትን ምን ለያት ካላችሁ ነገሩ ወዲህ ነው ስኒት ኒውሮ ሳይንቲስት ነች መምህርት ነች የፋሽን ሞዴል ነች ዳውን ሲንድሮም ወይም የአእምሮ እድገት ውስንነት ያለባት ቆንጆ እህት አለቻት በሷ ምክንያት ልዩ ፍላጎት ያላቸው ልጆችን ለማስተማር በስልጠና ላይ ነች ከትንሿ አስመራ ባህር ተሻግራ የዓለም ቀልብ መሳቢያ የሆነችበት ታሪኳ እጅግ አስደናቂ ነው ሚስ አፍሪካ ተብላ የአፍሪካ ቆንጆ ለሆነችበት የ2023 ውድድር እኔ በቢኪኒ ሰው ፊት አልቆምም ብላ ውድድሩን ትታው ነበር ክብሯን ባህሏንና ያደገችበትን እምነት በማይነካ መንገድ የሞዴሊንግ ስራዋን ለመከወን ትጥራለች የኢንዱስትሪውን ጨለማ ጎን አውቀዋለሁ የምትለው ስኒት ስለሱም ትናገራለች የሞዴሊንግ ኢንዱስትሪው ለማሰብ የሚከብድ የአዲሱ ዘመን ጨለማ ሐቆች የታጨቁበት አስነዋሪ ስፍራ ነው ታዲያ ራሳቸውን ስተው በእውቅና ረሃብ ሊታረዙ ነው ስኒት እኔ እነሱን አይደለሁም ትላለች የዛሬ መቆያችን ስኒት ሃብተኣብና ከዓለም የተደበቀችው ትንሿ ሮማ ናቸው እግረ መንገዳችንን ስለ በኒ ያምሩ ሳቂታ ወጣት የምንላቸዋለን አብራችሁን ቆዩ ጥቂት ስለ አስመራ በአሁኑ ወቅት የኤርትራ ከተማ የሆነችውን አስመራን በምናባችን ስናስብ በኢጣሊያ ቅኝ ገዢዎች በዘመናዊ መልክ ተቆርቁራ ያደገች የተመነደገች መሆኗን እንገነዘባለን አስመራ የተቆረቆረችው እንደ ሰንሰለት ከተሳሰሩት ተራሮች አናት ላይ ነው የአየር ንብረቷ ደጋማ ነው እንግዲህ መጀመሪያ አስመራ ስትቆረቆር 4 መንደሮች ነበሩ በእነኚህ መንደሮች ወሮ በሎች ሰርገው በመግባት ጥቃት ይፈጽሙ ስለነበር አራቱም መንደሮች ግንባር ፈጥረው እንዲከላከሉ ስለተመከሩ ጠላቶቻቸውን በጋራ መመከት ቻሉ እነኚህ መንደሮች በጋራ ለከተማዋ አርባታ አስመራ ሲሉ መጠሪያ ሰጡ ከጥቂት ጊዜ በኋላ አርባታ የሚለው ጠፋና አስመራ ከተማ ተባለች በከተማዋ የሚገኙት ህንጻዎች በአውሮፓውያኑ ከ1930ዎቹ ጀምሮ የተሰሩ ናቸው በዚያን ጊዜ በቅኝ ግዛት ኤርትራን የያዘው ኢጣሊያዊ ፋሺስት ሙሶሎኒ በምስራቅ አፍሪካ ለሚያካሄደው የቅኝ ግዛት ዘመቻ ማዕከልና መነሻ እንድትሆነው አይኑን ያሳረፈው ኤርትራ ላይ ነበር ጣሊያናውያኑ ወደ ኤርትራ የገቡት በአውሮፓውያኑ 1889 ነበር በዚያን ጊዜ ፋሺስት ሙሶሎኒ ጣሊያኖች ወደ ኤርትራ እየሄዱ መዋዕለ ንዋይ እንዲያፈሱ አስመራን እንዲይዙ ይገፋፋ ስለነበር በዚያን ወቅት በአስመራ ውስጥ ከ20,000 እስከ 65,000 ጣሊያኖች ይኖሩ እንደነበር ይገመታል ደቅሪመይ ኣብዚ ቪድዮ ብሕፅር ዝበለ ክንሰምዖ ከም ዝጸንሐና ንጸሊም ክፋል ሕብረተሰብ አፍሪቃ ኣብ ዓለም ሙሉ ኣድሚቃቶ ካብዛ ንእሽተይ ሃገር ነዚ ጸሊም ሕብረተሰብ ዘድምቁን ዘጸውዑን ዘለዉ
أبز حلفة كم تعذبنا بنيام قرماي تأمر سريحو حجون أو ودر ويزريت كونجنا علم حانتي كاب إرتراز مسأت ميسكوينات ورادر على بمباليو كبرن مسجانان كهبات أنيحو نحنا ول نزخبرنا عطفيتا سلنا خبر كبرن مسجانان نعخا يخون كاب هاجر إرتراز ولد إرتراو زيجا أب علم مدرخ دلاي تأمر كسرح انتا يقومو ود هزباو جنبار ود شعبيان ديو ودتي زيت سعد هزبي أمت كلون حبون نحن زتصنع نقلو زبهال زرايات علم أمبركيخو نصو بزرولي بوليس امبر علم بترولي بوليسي زي قعاز فولي هزبن ديو ولا دي قتيلن بأردك ريمي سنيت هابت أب بشحن 999 أب أسمرات وليدا زعبيت لومي أب حبرات منقصات أمريكا جزءات فيرجينيا اتنبرزلا إيرترايت من إسيا كمو قاله هتصانات كساب كلا أي درجة أبي تمرتي تليان تماهيرا أب كل تشحن 10 ودي أب الحرزي أب كل جماي نفعين حتير أوان تماهيرا كرم حيدت عمتاتنا بسدت زمرحت سنيت حلمتاتا أب كرميت بمسرع نزرخبت تعدلات إن داتا تقامت تقوع الزلا من إسيكوينا أب زوان زي أب يونيفرسيتي جورجيا ماسون مرقتي نيوروساينسيا بتوسخون أب قدمة مرتي مونتوسيري كم تحقا غازيت ممر كوينات تسرح بزي كازي ليديز فرست ناي استبالي ناي توب كانسر أفلوطون أستمهرون ناي زهب تكال أمباسادريا موديل سنيت هابت أب مرتي عودة نيوروساينس كوينا موچ عدل مهدرة مرتن قبو أليان زيرخبو فولي أقالبو نزلولي هتسانات نمدقاف دمتن مخانن زتفلالي عوت نتفتات كتكايد زتنحت هبروم حفتنايا سلازي دكريمي إذا هبروم من إسيك تعوت مالت إيرترا تعويتا مالتيو أقداس حبريتا دقيمينا بخوم كبلو إتي مريج أفوت كساب تصبح كتسالي إتوم زمرتكم دقيمكم ممرات أيد ليكم نيو انترفو دقيمكم نزا حبريتا شير مقبار مغنياتو أبز مريج أبز حسابات سلازدلي ها حانتي انت مريجنا باتي population نايت هاجر ترأيو يزمزن سلازي ولا بتاناي فري نتاتخون كل زيغا كمرت ألوو سلازي دكريمي أبوتار إيتو أب قداماي لينك خغرفلكمي إتوم زي مراتكم كتمرتو دقيمة بتحتنا يعدم كم أول ناب كل سب كبات أحزمدب شيركن قبرو إتوم أب تيك توك تنطفوها قريتكم نزمدب ناب كل سب نخبات أحشيرك تقبرو بتحتنا نعدم إريتراوية بلو ما تالي بقرب فولي تمسطو كاب زرأخو أبزي وددر كبرات تخاتاتلتي مبزحاتي اندرقاتن زبزحون انتبلنا مقنانا يكونن زتخدن او كدان كلاليان كلوا انتا يمثل دكريمي كي تزاربنا شوفونكم عفون تريلان حلفازا قداي من طار تحيش بلبي ازبلوكم من طار تحيش مغنياتو ناتنا بحالنا نكبرنا نسل زيكوني اتي قداي نعنا يسكفنان يحفرنانيو أبزقن موديل سنيت هابتا أب نخبران كبر هزبان زي وكل زي انتبارق تكبار وي اللبابسا وي أكدادنا اي تكمني بمبال حانتي بولكا فولي كدان جيراز نبرت إيرتراويت موديل سنيت هابتاب سلازم بأردقيمنا دقاقيمنا نزا وعرو زخونت بتمرتا بلبونا بصفحاتا تحساس بقى بملكع بقنجنا كوتاس بخلو ملا ملئت زخونت إيرتراويت جولن ستيتي عدما موات صالي هابك فتاري دقيم أبتتحس بيو عواتات أبلع لواي درجة خم تتسنحخا زماتي إبولون مغنياتو ولاد هزبي إيرترايخي هزبي إيرتراخا أنو ولادو أبلع لدرجة نخسكل وطرو أبنطف سرح سلزركب إريتراوية بلو ما تالي بقرب دكريمي كاب زقتيلنا مبار وانا زخونه مدب حزنا متينا لنا از مدب زينا كله سب كباصح بفلايكا اب يوتيوب ويكا اب محبراوي ميديا نطف سبات ازي اواناوي نقفيتان كلنا نفسنا خنا حقق ابيناي درجه خمزلنا كنفلطو سلازغبانا اتاوترو هاناصي زخونه صحفات بمقراب نابرابعي جنبار زنبر ايرتراو زيغا غبو حبريتا اتسنق وعرو ايرتراويت غالفداين شعبيا ناي فيسبوك حساب حجون حبريتا زرقي حلا ات حبريتا نباكم كوبلي دغي مسناي مكتتال أستوعل إيرتراوي بأمايت أشحد زقطرو إيرتراويان تتقمتي نا يوتيوب بلاتفورم كوينو مالو قالو وحدات دمانا يقزارسوم نا يوتيوب چانل كفيتوم نزتفلالي علاماتات يتقوملو اللو نبيزنس نمزنقع نزتفلاليو هايمانوتاون موياون أستمرو كمون نبوليتيكاو أستمرون غوسغواسن يتقومليوم بعصرتات أشحد زقطرو سعبتي سابسكرايبرز بمتراي ززعقمم گنزبي قبرو ليوم ገንዘብ ምርካብ ባንደ ርእሱ ጸገም የብሉን ዝበዝሑ ኣብ ቢዝነስ ምዝንጋዕ ሞያዊ ኣስተምሮ ዝነጥፉ ኤርትራውያን ዩቲዩበርስ ዝበዝሕ ግዜ ምስ ህዝቢ ኣብ ጸገም ክወድቁ ኣይረኣዩን ኣጀንዳ ናይ ምዃን ተኽእሎም ኣዝዩ ጸቢብ እዩ እቶም ብቐንዲ ኣብ ቅንኢ ሓድሕዳዊ ምውድዳር ምትህልላኽ ጸርፍን ዘለፋን ዝኣትዉ ዘለዉ እቶም ኣብ ህዝባዊ ጎስጓስ ፖለቲካዊ መንቃሕን ኣስተምሮን ተዋፊርና ኣለዉ ዝብሉ ዩቲዩበርስ እዮም መብዛሕትኦም ኩሎም ኣይኮኑን ኣብ ዛዕውዲ ተዋፊሮም ዘለዉ እኹል ፍልጠት ፖለቲካን ታሪኽን ዘለዎም ኣይኮኑን በአንነት ዝተነድቁ ድፍረት ምስ ድንቁርና ኣዋሲቦም ዝሓዙ ብብዝሒ ሳብስክራይብስ ዘስከሮም እዮም ደረጃ ትምህርትን ተመክሮ እንተ ዝሕተቱ ዘቕርብዎ መርትዖ የብሎምን
نزي فلطو بوليتيكاوي فلسفنا خيتسكفو يتنتنو تاريخي واقعو نعمة مهرتني حدا تاريخاوي فتسامة أقاقيم يقربو نحاد حبرة سبيق واششو نجاقانو حربنياتات يزنطلو هايمانوتي ناقصو بهر يزلفو من النتي عدلو وزته نساتهم تراي قناعات اتيكال هزبي جيجايو افنبر ازن زبالي يبلو من دنقرن عشناتهم دوب يبلون نحبرتسب إرترا كبرتاتو بزقبا أيفلطوون يوم نهزبي كنكحي كستمهرين دابلو مرحتي هايمانوت مهورات لعلوة وكلت منقستي عبيتي ولدي انت اللي تحت عدمق والعن سمعوهم نحادا كالي إرتراوي بأزي تيوف كالات كتعرفو ختسمعن كلغا بحكي زحفرن زدن تونيو نقزا نبسوم حلفتي كالي إرتراوي هقراوي حاسيبهم ببانديراتات إرترا أبزي تسلمت سبيب غزا حبر بانديرا إرترا بزحزت كراباتات حانيقوم بانديرا إرترا زتسلم قبيع وديوم سئلي ناي كبر بريزيدنت هاقرا إرترا أتو سياس أفوركي بدحريت أمن دقان تلتيلهم من كما يندابلو بطيوف قالات كتصارفو زراف كبلون كلو مرأي بحقين لبام زحفريو نحادا زتقلقو كالي إرتراوي نسما بقو نسم أديون أحواتون بزي وعلو اندات قلومو بطيوف ناي بعلقنا ترفتات كزانات قلو كتسمعن كاللخا مورما قلياتهم كابزوم زتصارفو سوات حدارون قلعون قلوهم كتسمعن كاللخا زقر من زحزننيو دقوم مس عبيون مس لبومن بابا كمزري تزارب نيرو ماما كمزري تزارب نيرا إلهم كحفر لهم يوم نورو يسند مهلاو أيردومني زلو نتي أبيتيب زبلو أوشت دقايق تقراريتو أبسليدا نوري ناي تيك توكي تقع تتعيسهم كابيتيب ولا أنت العلو أب تيك توكي سند داونلود جيروم زسند وون بوزحات يوم متشم زقر ميو كوستو ودتو ماقيتو واندي أديو سنكاتيت متقاندي اندابولو خنا أسيو يفتنو يا إي سوا مشات إياف كوينو كندي سوا شيطان دكن عبين أمهيرن أبزبتصح زبتصح زقادل أزا سوا نبعلاتن ون أول حفاش ودباتو فيات فداين كوينن أب حرنتاوي قالسي عزوز إجام زبركتا سب ورك أوي تاريخ بوزحاتين إتأزيو زحزن زس دمم سوا تومي كامشات كل زغولا أيكونن وحلناتن تصفتن يحتتيو اتخال زقرم نتي يوتيوب شانلوم أنتارتي زكايدو وزلو عبدان رزين هقراو سميهم زتأمقوا سم أممرات أزيم تنقوقاتيوم قلياتهم تقارا لاي زبل سم تحنقيتهم أبتصرفي بلكالخ عكان آننتن توافيروم تقارا لاي نزبل رزين معركة وارو دختر انكاللغا الزيغات حزن قد لي إرترا تنقف مبر أي تتصرفنيا تمهر تمعد مبر أي تزلفنيا نستقاقية تملس مبر كيد تفا أي تبلنيا نزي كاب أفهم زوات أزي أنواري كالات كتسمعن كاللغا أزوم سبات برقص كابتي النفلطو شو حبرتسب إرتراديوم بوقيلوم إلكا نختحتت زقدديو أدي حفتي ولاد أمو حاتن وزتي كم زي بلوم نحانتي قوال نسيتي أبيتي بقوت يوم كترفوان كزنطلوان كتسمعن كاللغا بحكي زسقد قديو فتوتو زفات وكير حقب عيني زبككي ما أسكالو كوينو تاي مسيلوكي ناتي بمخانكي ناتي عزيز حرفكي هاقري فتوتو زفات وكير حقب عيني زبككي ما أسكالو كوينو تاي مسيلوكي ناتي بمخانكي ناتي عزيز حرفكي هاقري كم أون بتحد أنصار أبو حاو ولاد حاو بو أكو وزتخم زي بلن حدا ود تبعتاي بتصيف قالات كتصرفان كواردان كلوا مسمع زسن بدي امبركه ازن سبات كاب إرتراويت سدرادين بوقيلن الكان تحت زقدديو اتي كال زقرم دما ننبسوم كم حدا وكيل ناي منغست حسيبهم نسبات يفرارحو بيت فرد خوينوم ما اسرتي يبينو كستو ناب إرترا خاتو يبلون كستو كدعي كستو ود غباي كاسرالو كستو خاسرالو زبل يغباي زي بلو سنتات يحلفو فلتي مستير ناي منغست خوينوم يقربو ابز قربا اوان كمزي كأوجي كمزي خقبري يبلو ازوم نايتي تتصرفتي تغاغيخا عقب نزبولم سب اي قبلون يوم عقب زبلوم سب دمنيا طلعي يومي جيغا نغبر علنا يلوم اي امنن يوم ازوم يوتيوبرات بقنعنا تبقيسوم كعمو زغلون حبرتسب إرترا زتقم ازي بوزح غزيه زهب اواناوي زعباتات الله نابنت قداماي نزي امن اسيا دياسبورا زرق زلو كبالن سنه مغبارن حبرتسب زرحقه اسقاقي قتلت نمغتا نزملكوتهم سبمو ياسن امرو بمعدام بوزح سراح كسرحو مخالو كالاي أبقيا تاريخ بحلن ياتان هزبي إرترا نزملكوتهم سبو علون مهوراتن اند عدمو بوزح سراح كسرحو مخالو سالساي أب قدي حدارن أتعباب يقولون أتوكيروم موياويان عديموم نهزبون بوزح محقزو رابعي نزتفلالي زملكوتهم موياويان حكمنا اند عدمو أب قدي أتعنان هزبوم أقداس فلتات معتقو
ሓሙሻይ ንደረስቲ ጋዜጠኛታት ምስነ ጥበባውያን ዓዲሞም ተመክሮኦም ከም ዘካፍሉ ብምግባር ንህዝቦም ሓበሬታ መስነቁ ሻዱሻይ በባዓውዱ ኣብነታውያን ዕውታት ኤርትራውያን መንእስያት እንዳዓደሙ ንተካኢ ወለዶ መንገዲ ዓወት መርአዩ ሻውዓይ መደብ ልግሲ መጽሓፍቲ ሰሪዖም ንህዝብን ሃገርን እምብዛም ጠቐሙ ዝበዝሑ ካብዞም ዩቲዩበራት ብኸባብን ብድሕረ ባይታን ዝወዳደቡ ነብሶም ክኢሎም ንበይኖም ደው ክብሉ ዘይክእሉ ነብሰ ምትእምማን ዘይብሎም ብዙሓት ባሃማት ሰዓብቲ ፎሎወርስ ኣለዎም ገለ ካብዚኣቶም ዓያሹ ሰዓብቶም ንኽስቶ ከይትንዕፎ በሎዳ ዓሽ እንዳበሉ ይዕብድዎም ሳብስክራይብ ላይክ ኤንድ ሼር እንዳገብሩ የገብልዎም ንሓደ ዝጸልእዎ ናይ ዩቲዩብ ኣካውንት ንኽዕጾ ተወዳዲቦም ሪፖርት ይገብሩ ነቶም ዝድግፍዎም ሜምበርሺፕ ጆይን ብምግባር ወርሓዊ ገንዘብ የተባብዕዎም ሱፐር ቻት ሱፐር ስቲከር ወዘተ ገንዘቦም ኣብ ግንባሮም ይስልምዎም ንሳቶም ድማ ኣስማቶም እንዳጸውዑ የመስግንዎም ናብ ዓዲ ዘሎ ድኻ ቤተሰቦም ዘመዶም ግን ሳንቲም ቀያሕ ኣይሰዱን እዮም መቸም ዕንክሊል እዩ እዞም ኣተባባዕቲ እኹል ግዜ ስለ ዘለዎም ድማ ካብትን ካብዝን ዝማዕረርዎ ሓበሬታ ናብ ዝደለይዎ የቐብልዎ ክስቶ ከምዚ ልካ ክስቶ ከምዚ ላትካ መልሰሉ መልሰላ ከይትገድፎ ከይትገድፋ እንዳበሉ ብውሽጢ መስመር ይሕብሩ ኣጆኻ ይብሉ የተባብዑ ኣድላይ ኣብ ዝኾነሉ ንሓደ ደግፎም ነቲ ሓደ ጸሊኦም ዘይተኣደነ ኮመንት ይጽሕፉ የጸልሙ ይንእዱ ይውድሱ ይጻረፉ የፈራርሑ እዚኦም እቶም ህዝቢ ዘይሪኦም ኣስተኳሽ ዝበሃሉ እዮም 2-3 ናይ ፌስቡክ ኣካውንት ስለ ዘለዎም በቲ ሓደ ኣካውንቶም ንዝጻሕፍዎ በቲ ሓደ ካልእ ላይክ ይብልዎ ሼር ይብልዎ ነቲ ባዕላቶም ዝጻሕፍዎ ካልእ ሰብ ኮይኖም ላይክ ይብልሉ ይንእድዎ የመግስዎ መቸም ዝገርም እዩ ነዞም ኣቀዲምና ዝበልናዮም ዩቲዩበርስ ብድሕሪት ኮይኖም ዕጣንን ከርበን እንዳዓጦን ዝዕብድዎም ዘለው እዞም ዘይረኣዩ ደባትር ናይ ሶሻል ሚድያ እዮም ይጠቕመና ይንዝበልዎ ቪድዮ ቆራሪጾም ኤዲት ገይሮም ብውሽጢ መስመር ይለኣኣኹ ንዝደለይዎ ፖስት ስክሪንሾት ገይሮም ይስንዱ ናብ ዝደለይዎ ይሰዱ ኣዝዮም ንጡፋት እዮም ካብ ንፋስ ዝቕልጥፍ ሽቓባታት እዮም ኣብ ቃልዕ ወፂኦም ክጽሕፉ ወይ ክዛረቡ ግን ትብዓት ዝበሃል ኣይፈጥረሎምን ኮመንትታት እንዳማዕረሩ ዝቕልቡ ሕቡኣን እዮም ቅንዕና ፍትሒ ፍርሃ እግዚኣብሔር ዝበሃል ፈጺሙ ኣይተዓደሎምን بوغني لعلتهم وننتي نا يوتيوب شانلات ازوم حبوان استوكاش ازيوم اعنوتيوم بناتي جمجام منچنا يزخلو ناي محبراوي ميديا عبدان دفرت نايتهم دناقور سقطا سكفتا ناي لبامات كويني يسمعني حد حبرتسب كودقن كلو لبام اصقيطوم دناقور عياشيوم نمدرخ زبحتو ات حبرتسب دما ولف ناي زدغاغم حاسوتن بلكالخ عكان يخون كابكونن زرحقه ابهالو سياطرا يزنبر بهالن كبرن البو ارمين حبرتسب يخون ملك عيچونت نورن يطفئ عبن اشتين قشن عالمن زيف الليلو زروق حبرتسب يفطر اموسي اتوسانه ناتنا ناي سمعتيو بحقي حاليت حزبن هاغرن انت خوينا نزوم كيتمهارو كن مهر زبلو عبن اشتين زتصارفو حبرتسبن هايمانوتن كزلفو زوعلو ان سبسكرايب بمغبار بينهم نخصلو لخن حدغوم يزلنا بانصارو دما نتوم حقنيا سب علامه هاغراويان كنتبابعوم يزلنا حبرتسب لك كم حرستاي ززور ايو زعصد برغص ززر انايون عصد علنا والفداين شعبيا دقاقيمي كبرن مسغانان نقول فداين شعبيا نتي زلو كونتات ازيا اقاليعتون ابريهاتون سلازلا سلازي كلنا ابز محبراوي ميديا ننطف سبات نفسنا حقيقنا قدلتاتنا غنقرم غزي زطلبو مدرك كوين الله كومون كبران انتقاتاتلتي ابالات بيتسب فلفل تي في نزلنا قدلتات بفلاي ابزا قال فداين شعبيا صريحه زلا صحف كم ببلكم صنحخو زلنا قدلتات كتصحفولنا ابو تاريتو كفوت مخانو دغي لسكم تطعمو سسناي تطعم دقريمي نعصبات ودقت وهدقنيتنا هاغراو خبرت زلالماو زخن سماتاتنا وترو عوتنا عفاش فلفل تي في